اللي لاحظوا حاجات، لاحظوا اللي فما غوبريز دي ناتاليتي، معناها زياده في السكان من خلال اعمارهم 0 4 سنين، معناها عندنا ولادات جديده، وان ميم طون عندنا فييسمون، معناها عندنا نسبه نتاع لي بيرسون زاجي اللي اعمارهم اكثر من 60 سنه فما فوق كبرت. لي بيراميد دي زاج نوز ابران كو إل يا دي تونسيون سور لو مارشي دو ترافاي. L'âge de 15 à 59 ans, et elle est dans le même taux qui met une force sur l'emploi. Il y a un vieillissement de la population qui s'aggrave de plus en plus, qui aura un impact sur les caisses nationales. Donc, on a deux problèmes en parallèle. بروبليم اللي احنا لا ريبريز نتاعنا ذا وين ماشيين بها معناها هل هي ولادات متواصله معناها زياده متواصله وهوني احنا بعد ما كنا في باس سبيكتاكولير نتاع في كونديتي باش ندخلوا في مرحله اخرى نتاع التطور السكاني ونجم يمثل لنا ازمه اقتصاديه وازمه سكانيه مي لو بلو ايتونو سي اون بو دير كنا اي ان تو دو دو داج دو 0 ا 4 ان اسي assez important en fin de compte on a et le démographe a observé qu'il y aura une baisse de cet âge on a eu une augmentation d'un point on a 8,1 pourcentage de la population qui est entre 0 et 4 ans ceci nous donne plusieurs questions à comprendre est-ce que cette augmentation sera toujours la même dans les années à venir Ceci peut avoir un impact sur toutes les politiques socio-démographiques, économiques qu'aura la Tunisie. وفي نفس الوقت احنا مطالبين تجديد السكان علاش خاطر ماشيين في لو فوا دو لا فييسمون دو فيت دو فييسمون دو بوبولاسيون اللي احنا تولي عندنا مشكله تاع اقتصاديه نقص في اليد العامله او ميم طون عندنا وسط البيراميد اللي هي بيراميد دو جون معناها عندنا نسبه كبيره نتاع شباب ومتاع ناس تنجم تخدم لكن فيهم كذلك نسبه كبيره نتاع بطاله وهوني نجلس كل تحكي على لو بروبليم تاع لي كاس دو سيكوريتي سوسيال اللي عندهم عجز كبير il faut aussi concevoir des politiques qui prend en considération ce constat, ce vieillissement de la population et surtout que, en fin de compte, même avec un taux de chômage qui est très élevé par rapport, aussi on a la disparité entre les régions qui est assez claire dans le recensement. Il faut vraiment faire des études sur ça. يعني نلخصوا في نسبة معناتها الخصوبة اللي هي تتمثل في 2.1% هي إجماليا نسبة طيبة وتمثل يعني إمكانية للاستثمار وتجديد معناتها السكاني بدون تهرب لازمنا نحافظوا عليها النسبة هذه نواصلوا في سياستنا ولو أنه بالاعتماد على الدراسة الإحصائية نتاع السكان والسكنة بالنسبة لـ 2014 هنالك تفاوت بالنسبة لبعض الجهات نحاول في إطار السياسة السكانية أن نعدل من النسبة هذه كما شفتوا الشمال الغربي عنده أقل نسبة من الخصوبة وهذا راجع إلى الهجرة الداخلية في تونس دونك العمل هو سيتواصل في ميدان التنظيم العائلي بالمحافظة على النسبة هذه العامة لكن بتحسين النسب الجهوية في المدن الداخلية التونسية وفي الولايات تاع الشمال الغربي خاصة معناها عندنا رهانات كبيرة في المجتمع التونسي رهانة متاع زيادة في الولادات رهانة متاع تطور السكان نحو التهرم وعندنا المشكلة الاقتصادية Il devrait y avoir plusieurs études pour être clair sur ce point. Dans notre État, on n'a pas encore fait les études, mais c'est un constat. On peut affirmer ou infirmer rien qu'après avoir fait des études bien spécifiques.